جی آؤ، thank you. دا سوال کہ اصل ٹی واقعی دا بھاز مسکنسپٹ اسے ننا مخلوق ٹی کہ may be be a health care نا لوکیشن دونے ایئرپورٹ روڈ کوئٹہ غا لوکیٹڈ ءِ، تو بھاز مخلوق نا دا سوچ مریک کہ maybe this place is very expensive، دا بھاز ایکسپینسو ءِ، دانا ٹریٹمنٹس آک، دانا کہ ارے ٹیسٹ آک اور مے بی ڈاکٹر نا فیس کہ ارے بھاز زیات ءِ، تو دانا وجہ اٹ بھاز مخلوق کہ ارے اوائڈ کیکک۔ تو دا پلیٹ فارم نا تھرو ای اوفتے پاننگ خواوہ کہ we are providing very quality and complete management اور او کہ ارے اوم بھاز ریزنیبل ریٹس آ۔ اور اونا ریزن کہ ارے ویری سمپل، it's not کہ نن کہ ارے داڑے خدمت کہ ارے نن، we are not here to earn money۔ تو دا کہ ارے جذبہ کہ ارے ہر پیور انگا ڈاکٹر ٹی لازمی مریک، انتے کہ نن خوانہ کہ ننا مخلوق، ننا بلوچستان نا مخلوق اب ہمے کوالٹی آف کیئر او ڈیزرو کیکک، انت کہ دا پروونس آن پیشن نا مخلوق کہ ارے ڈیزرو کیک۔ تو اسہ کول اینڈ کالم انوائرمنٹ ارے اوڑے اور صاف ستھرا انوائرمنٹ ءِ اور کل آن بھلا انگا ہیت کل اسپیشلسٹ آک تولرہ، نمے کم از کم دا کانفیڈنس ارے کہ نم اسہ کویک اسے نا کہ ارے دوتے آ چڑھپیرے۔ تو that's very important۔ تو نم ایڑے ببو، انشاءاللہ او ننا سروس آتے ہبو اور نمے انشاءاللہ مایوسی مفک۔ باز جوان۔ جی شرپدار چاروکاں، ما گپ مجلس کنگا جان سلامتی حوالہ ءَ تو لازم ایں، اے حوالہ ءَ مئے مقصد سرپدی و زانت ایں۔ تو جان سلامتی حوالہ ءَ جیڑہ و مسئلہ و سک باز ایں کہ ما یکے گپ چیزو نہ کنیں۔ جمعہ خان بلوچ، شفیق حسین، نذیر احمد، محمد قاسم بزدار، باز تعریف و توصیف کنگا ایں مجلس ءَ، شمارا سلام کنگا ایں۔ ذوالفقار مکسی، امداد اللہ، غلام عباس، شرپدار مجلس دیما روان ایں۔ نوں ما گڈسرا ڈاکٹر سیرین تو لس مردم ءِ ذہن ءِ توکا جان سلامتی والا اے گپ یا دزبندی است مہلوک ءَ گوں آ چے بوت کن؟ جی۔ باز باز مہربانی منا اے پلیٹ فارم دئیگ ءِ خاطر ءَ کہ من گوں تئی مردماں کہ است فیس ٹو فیس گپ جنی۔ جی۔ گپ ایشیں کہ صحت کہ است شمئے ذمہ داری ایں۔ صحت کہ است ہمے جان ءِ سرا مئے حق ایں۔ اللہ کہ است امانت داتا اے جانا را، اے جان امانت ایں اللہ ءِ۔ اور ایشی حفاظت کنگ کہ است ہر انسان ءِ سرا کہ است آئی فرض ایں۔ اور چونکہ من ایشی پی آئی ءَ تعلق داریں، زاگانی صحت ظاہر ہے ماس و پس ءِ ذمہ داری ایں۔ زاگانی صحت ہما درانی ذمہ داری ایں۔ پمیکہ اے ہمے دیمے فیوچر ایں، ہمے مستقبل ایں، ہمے اولاد۔ زاگانی سرئے درد ہچ کس ءَ برداشت نہ بی، زاگانی تکلیف برداشت نہ بی۔ سو منی شوتی مردماں اے گزارش ایں کہ پبلک ہیلتھ ءَ سیریس بزورت، وتی چیزانا، وتی صحت ءَ سیریس بزورت۔ اے 4 منٹ ءِ واک کنگ کہ 10 منٹ ءِ گردگ پہ شمئے خاطر انکا مشکلیں کار نہ ایں۔ بجائے اے کہ شما 6 گھنٹہ کہ شما یک بیماری ءِ وجہ یک ڈاکٹر ءِ ادا یا دگہ کمیونٹی یا ہاسپٹل ءَ وترا سر کنت، دوائیانی خرچہ الگ، ٹینشن الگ، مینٹل ہیلتھ ایشوز۔